درود بینندگان عزیز، تحولات تاجیکستان و جهان را از رادیوی آزادی پی میگیریم. امروز 7 ژانویه است و توجه کنید به سرخط موضوعهای برنامه. بسروسومانی در قزاقستان هنوز ادامه دارد. پرزیدنت کشور قاسم جمارت توقایف فرمان داد که به طرف آشوبگران تروریست از تیر کشنده استفاده کنند. سوختار در طرفخانه یکسرای دوشنبه یک قسمت تالاری برگزاری مراسم عروسی را نابود کرد. و حکم به تغییر ماند. پدر زن متهم به عضویت در گروه داعش این عیبنامه را نسبت دخترش بی‌اساس می‌داند. با فریب شوهرش رفتگی یگان کاری یگان گناه ندارد. وای مادر 4 تا فرزند. با فرمان پرزیدنت قزاقستان قاسم جمارت توقایف افسران و سربازان این کشور حق پیدا کردند که بدون هشدار با مقصد کشتن به طرف آشوبگران تروریست از سلاح آتشفشان تیرخواری کنند. این جمهوری آسیای مرکزی 5 روز این جانب با اعتراضهای سراسری مواجه می باشد که ابتدا همچون ناراضگی به بالاروی بی سابقه نرخ مواد سوخت معرفی شده بود. وزارت کارهای داخلی قزاقستان اعتراف نمود که در آشوبها 26 به اصطلاح جنایتکار مسلح محو گردانیده شده است. 3000 نفر دیگر بازداشت شدند. 18 تن از افسران و پلیس امنیتی به قتل رسیدند. کیومرسیت تا موضوع ادامه می‌دهد. پرزیدنت قزاقستان قاسم جمارت توقایف روز 7 ژانویه در جلسه ستاد ضد تروریستی این کشور گفت ساخت کنستیتوسیونی در اکثر منطقه‌های کشور برقرار کرده شد و از تحت نظارت مقامات محلی قرار دارد، ولی گروه‌های تروریستی همانا از سلاح استفاده می‌کنند و به اموال شهروندان ضرر می‌رسانند. بنابراین چاره‌های ضد تروریستی باید تا محو پوره جنگجویان ادامه یابند. پرزیدنت قزاقستان دقیق نگفت که با کدام گروه تروریستی مبارزه ها ادامه دارند و چرا او آنها را جنگجویان مینامد. و پیشتر در دعوتهایش برای وارد کردن نیروهای سازمان پیمان امنیتی دستجمعی یا ODKB به قزاقستان گفته بود با آنهای مبارزه میبرد که در خارج تمرین کردند. به اطلاع خبرنگار بخش قزاقی رادیوی آزادی در اکتاو درهای بینایی حکومت ولایت منگیستاو بسته است. خبرنگاران در شهر الماتا نیز میگویند که در کوچه ها شمار کمی کارمندان حفظی حقوق دیده می شوند. فروشگاه های غارت شده و سوخته نیز بستند. 5 روز باز در شهرهای کلانترین قزاقستان تظاهرات ادامه دارد. ساکنان ناراضی اول با طلب پایین آوردن نرخ گاز مایع به کوچه ها برآمدند، سپس استعفای حکومت و از بین بردن فساد و خش و تباربازی را طلب کردند. روز 5 ژانویه اعتراضها در الماتا به خشونت پیچید و حکومت قزاقستان آن را تهدید تروریستی خواند و از شریکانش در سازمان پیمان امنیتی دستجمعی از جمله تاجیکستان یاری خواست. کیومرسیت گزارش میداد. بینندگان عزیز، فردا برنامه گپ آزادی رادیوی آزادی نشر می شود که درباره سبب‌های تظاهرات در قزاقستان است. در بحثی که همکاران ما با عبدالملک قدیروف و بویر سعید تحلیلگران تاجیک از دوشنبه و مسکو داشتند، ریشه های تظاهرات ناامنی و تاثیر احتمالی آن به کشورهای دیگری آسیای مرکزی از جمله تاجیکستان بررسی شد. یکی از کشورهای آسیای مرکزی، ولی یکی از کشورهای قدرتمندترین آسیای مرکزی همین حادثه رخ میداد، مردم به کوچه ها میریزن، این تحولات رخ میداد. انتظار داشتید شما؟ خب البته چنین هیچ کس پیشگویی کرده نمیتونست که کی و در کجا چنین حادثه رخ میدهد. کسی باور نداشت که در قزاقستان این کار رخ میدهد. برنامه اخباری آزادی را ادامه میدیم. وزارت کارهای داخلی میگوید برای معلوم کردن سبب‌های سوختار در طرفخانه نامداری یکسرای شهر دوشنبه گروه کاری تأسیس داده شده است. علنگای آتش صبح امروز قسمت بزرگی این گرانترین تالاری برگزاری مراسم عروسی در پایتخت را به کام خود کشید. مقامات فعلا درباره مساحت سوختار و هم ضرری رسیده از آن را اعلان نکردند. لحظه آتش سوزی به دوربین نواربرداری همکارمان شهلای عبدالله افتاد. این یکی از بزرگترین و گرانترین طربخانه برگزاری مراسم عروسی در دوشنبه است. سال قبل ساخته شد ولی امروز به کام آتش رفت. در این بنا همچنین تالار فروش مبل استقبال واقع بود.
گروه برهای خود را از فروشگاه مبل بیرون می آوردند، ولی برخی دیگران را که می خواستند وارد بینای طرفخانه شوند ماموران امان با زور جلوگیری می کردند. این حادثه آتش سوزی مورد توجه مقامات بلندپایه وزارت کارهای داخلی شد. سخنگوی پلیس شهر دوشنبه بیشتر از آن که متخصصان به تحقیق سبب‌های آتش سوزی شروع کردند معلومات دیگری نداد. گروه همونجا کار کرد بس سبب شمایه مکنه بعد مکنه بگه تو سر انیق مکنن جگری خارت از شوچه مخصوص من بزنیم کار کرده برای مایه نبودنی از سبب اومدن شش حجمی زرم. طرفخانه یکسرای در کوچه ساحلی شهر دوشنبه در کنار مرکز طب و نشر قرار دارد. مالکان بینای طرفخانه یکسرای برادران علی معطوف صاحبان شرکت تولید آبی جوی سیمسیم می باشند. این برادران همچنان در کنار شهر دوشنبه صاحب مالبازار و کارخانه ذبح چروا هستند. آتش سوزی بناها در تاجیکستان در فصل سرما پدیده نو نیست. همه ساله در زمستان دهها بناهای معموری و اجتماعی مورد آتش سوزی قرار می گیرند. مقامات بیشتری از این حادثه ها را بر رعایت نکردن قاعده های بی‌خطری و یا رسش کوتاه ناقل ها ربط می دهند. امروز دادگاه عالی تاجیکستان 2 نفر را با گناه قتل علیرضا خدایارов ساکن 21 ساله ناحیه رشت به زندان محکوم کرد. عبدالله عظیمов 17 سال و ظفرجان نصرالدین 19 سال را در محبس نظامش سنگین سپری خواهند کرد. موقع پیوندان محکوم شده ها هنوز معلوم نیست، ولی در گذشته کوشش به جوابگری کشیدن آنها را بی‌اساس دانسته بودند. جسد علیرضا خدایارov را ماه ایول سال گذشته دفن کردند. در این زمان دادگاه عالی روز 7 ینور حکم یک زن را به تغییر گذاشت که به شرکت در جنگ‌های افغانستان و عضویت در گروه تندروی دولت اسلامی متهم می شود. مولا رجب و براد یوسفی با جزئیات بیشتر. دادگاه عالی تاجیکستان امروز 7 ینور قضیه عالمه کمال و یک ساکن 31 ساله شهر وحدت را بررسی نمود و حکم زینه اول را به تغییر گذاشت. دادگاه شهر وحدت ماه سپتامبر کمال و 31 ساله را با گناه شرکت در جنگ‌های مسلحانه دیگر کشورها گناهکار و او را به 12 سال زندان محکوم کرده بود. فرزند ما بیگناه است، با فریب شوهرش رفتگی است، یگان کار یگان گناه ندارد، وای مادر 4 تا فرزند است. مقامات عالمه کمالوی را به آن گناهکار کردند که گویا به عقیده های گروه تندروی دولت اسلامی شناس شده و همراه شوهرش از روسیه نخست به آذربایجان، از آنجا به جمهوری اسلامی ایران و سپس به شهر کابل رفته، از آنجا به ولایت جلال آباد به حدودهای زیر نظارت گروه تندروی دولت اسلامی رفته است. در پرونده عالمه کمالوی همچنین آمده است که او گویا از جانب گروه تندروی دولت اسلامی علیه نیروهای مسلح جمهوری اسلامی افغانستان جنگیده است. ولی وکیل دفاع عالمه کمالوی امروز در دادگاه عالی تاجیکستان گفت که این همه غیر قانونی است و هیچ دلیل وجود ندارد که عالمه کمالوی در جنگ‌های مسلحانه حدود جمهوری اسلامی افغانستان شرکت کرده باشد. عالمه کمالوی یگانه زن تاجیک نیست که از حدود جمهوری اسلامی افغانستان به تاجیکستان آورده و در اینجا زندانی شدند. رادیوی آزادی با جزئیات پرونده 4 نفر دیگر شناس شد که همراه عالمه کمالوی از جمهوری اسلامی افغانستان به تاجیکستان استرداد شدند و در اینجا به سالهای طولانی زندان محکوم شدند. اینها نازیه اربابووا، نرگس حلیمووا و فرزندش فریده مجیدووا و دلافروز رضایی و میباشند که از 12 تا 14 ساله زندان محکوم شدند. مقامات همه آنها را برای شرکت در جنگ‌های مسلحانه دیگر کشورها گناهکار می‌دانند، ولی وکیلان دفاع آنها گفتند که با حکم راضی نبودند و از بالای آن شکایت کردند. مولا رجب یوسفی، برات یوسفی، آزادی دوشنبه. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. شب گذشته قلب محمد علی محمدیف، هنرپیشه معروف تئاتر و سینما، از تپیدن باز ماند. در گذشته این هنرمند سرشناسی توجیک را همکارانش تلفات سختی به تئاتر و کینوی توجیک مینامند. محمدیف از خود نقش‌های ماندگار را باقی گذاشت. علیشیر ظریفی و نگاره فضل‌الدین در مراسم جنازه هنرمند شناخته شرکت داشتند.
ҳунарпешаи маъруфи театру синамо шоми 6 январ дар синни 76 солагӣ даргузашт. Сабаби марги ӯ ҳанӯз расман эълон нашудааст, вале пайвандонаш тасдиқ намуданд, ки рӯзҳои ахир аз нафастангӣ азият мекашид. вай нафастангӣ баъд давланиш кам мехест, баланд мешуд. агар ҳамун сари вақт ки уколша намегирифт лағатш мекард, немеҷақидаш. ҳамкорону дӯстон ва шогирдонаш субҳи 7 январ барои видо ба ҳунарпеша ба манзили ӯ омаданд. як шахсе буд ки ҳамун дар кадом киное ки набуд ва ин ҳунармандо иштирок мекарданд, ин шахс гули сари сабати ҳамун худи мо буданд. муҳаммадалӣ ҳеҷ гумон надоштам ки дар як рӯз ин хел бемор мешаваду аз назди мо меравад. ҳунарманди хеле балоёқат, зебо, қаду қомати зебо, як мойлабое ки вай дошт, танҳо мойлабаш дар филмҳо чӣ қадар ки акнун ҳусн медод ба ваю, як ба нақшаш мувофиқ буду, як одами дилсоф, шӯхиҳои зиёд шӯх буд Муҳаммадалӣ. ва дар театр ҳам чандин намоишномаҳои беҳтарин нақшҳои асосӣ бозидааст. Медонам ки дар байни халқ дӯстдоштатарин ҳунарманде буд. хеле афсӯс мехӯрам ки имсол мо 5 нафар ҳамкурсонро аз даст додем. худо раҳматашон кунад муаллим. ёдат бахайр Муҳаммадалӣ ҷон. барномаро идома медиҳам. коршиносон дар мавриди ҳодисаҳои рухдода дар Қазоқистон ҳад зада буданд, ки бештар аз нигоҳи иқтисодӣ ба Тоҷикистон таъсир мегузорад. сокинон ҳам ду рӯз ба ин тараф нархи маҳсулоти аввалияи ғизоӣ ба мисли ордро аз мо пурсон мешаванд. дирӯз дар бозорҳои Тоҷикистон нархи орди воридотӣ баланд рафта буд, вале имрӯз зоҳиран нарх танзим шудааст. Фарзон Муҳаммадӣ аз бозори Хуҷанд дидан кард. дар пайи ҳодисаҳои ахири кишвари Қазоқистон дирӯз чанде аз корбарони радиои озодӣ ба мо навиштанд, ки дар бозорҳои Тоҷикистон ба хусус шаҳри Душанбе ва Хуҷанд нархи орди воридотӣ баланд рафтааст. таъминкунандаи аслии орд ва гандум ба бозори Тоҷикистон ин Қазоқистон аст. ҳамакнун як халта орди нави якуми 50 килоӣ ба гуфтаи сокинон ба 290 сомонӣ расидааст, дар ҳоле ки орди воридотӣ дар охири моҳи гузашта 275 сомонӣ арзиш дошт. қисми зиёди корхонаҳои ордтайёркунӣ дар ҳудуди вилояти Сух қарор дорад ва мо ҳоло аз чанд фурӯшандаи ин маҳсулот пурсон мешавем, ки ҳодисаҳои Қазоқистон ба кори онҳо чӣ таъсир гузошт ва нархи орд чӣ гуна аст. ҳамрӯз бозори мо бо нархҳои пешина ва ин гапҳои бардурӯғ ва ҳодисе ки дар Қазоқистон мо бо ягон дахолаташ нест. осӯе ки завод истеҳсол мекунад ҳамон нархҳои пешина. ана чӣ хеле ки бозор дидор кард, ҳамин амбора ҳама орд пур. ҳамон нархи пешина ягон қиматшуигӣ нест. орд аз муҳимтарин маҳсулоти ниёзи аввалия маҳсуб мешавад ва камтарин тағйирот дар нархи он ба ҷайби сокинони кишвар таъсир мерасонад. дар 11 моҳи соли гузашта воридоти орду гандум ба кишвар нисбати ҳамин давраи соли 2020 30% камтар шуда, дар ин муддат ба маблағи 15.4 миллион доллар беш аз 54 ҳазор тонна орд овардаанд. вазорати рушди иқтисод ва савдо мегӯяд аз аввали соли ҷорӣ воридоти орду гандумро афзоиш додааст. Фарзон Муҳаммадӣ, Радиои Озодӣ, шаҳри Хуҷанд. ва Кумитаи ҳолатҳои фавқулода мегӯяд барфи зиёду обшавии тарма боиси баста шудани роҳи рӯшон бар танг гардидааст. ба қавли Кумита барои рафъи оқубатҳои резиши тарма дар ин минтақа кормандони хадамоти роҳи вазорати нақлиёт бо ҷалби техникаи махсус даст ба коранд. бинандагони азиз, ин матлаби охири барномаи имрӯз буд. ташаккур мегӯем ки пайваста моро тамошо мекунед. хабаргузоришҳои дигар дар сомонаи Радиои Озодӣ аст. ёдатон наравад ки фардо ҳамаи шуморо дар сархати рӯйдодҳо мунтазир мешавем. рӯзи бо фароғат